J'espère que vous allez bien. Aujourd'hui, nous allons voir ensemble la conjugaison. Le passé composé des verbes du troisième groupe. D'accord? الماضي المركب لأفعال المجموعة الثالثة. وشنو قلنا عندنا combien de groupes du verbe؟ عندنا 3 groupes. عندنا le premier groupe, ce sont les verbes qui se terminent par ER. Le deuxième groupe, ce sont les verbes qui se terminent par IR et qui se conjuguent comme finir. ماشي كلهم غير اللي كيتكونجوغاو بحال finir. Et les autres verbes qui restent, ce sont les verbes du troisième groupe. Ça fait? تفهمنا. نبداو على بركة الله. J'observe et je découvre. J'observe et je découvre. Dimanche dernier, un beau petit garçon est né dans la famille Bahri. Leur papa a reçu les félicitations de nombreux amis. Joyeux, il a pris la décision d'organiser le baptême. Tous ses amis sont venus à la cérémonie. Ils ont découvert un homme comblé. D'accord? هادو des phrases فيهم des verbes ياك du troisième groupe conjugués au passé composé كما كنشوفوا. dimanche dernier يعني الأحد الماضي واحد الولد صغيور يعني تزاد واحد البيبي صغيور زوين في العائلة البحري. هذا c'est le verbe naître. Leur papa a reçu les félicitations de nombreux amis. الأب سعيد كيتلقى التهاني من الكثير من الأصدقاء ديالو. A reçu هذا le verbe recevoir. Joyeux, il a pris la décision d'organiser le baptême. قالك هو سعيد تاخذ القرار باش ينظم الحفلة ديال العقيقة ديال ولدو. Tous ses amis sont venus à la cérémonie. وجميع الأصدقاء ديالو جاو عنده الحفلة ديالو يحتفلوا معاه. D'accord? Pris هذا c'est le verbe prendre. Sont venus c'est le verbe venir. شتي هو venir كيتسالى ب er mais c'est un verbe du troisième groupe. علاش ما كيتصرفناش comme finir. Ils ont découvert un homme comblé. يعني اكتشفوا واحد الرجل comblé يعني الدرجة العليا واحد الدرجة قصوى ديال لا جوا وديال يعني ديال الفرحة. شي واحد un homme comblé كنقولوا زعما il est très content واحد الدرجة كبيرة. Ils ont découvert هذا c'est le verbe découvrir. D'accord? Passons maintenant aux questions. Je manipule et je réfléchis. À quel temps sont conjugués les verbes؟ يعني شنو هو الزمن اللي مصرفه فيه هاد الأفعال هادي؟ شنو قلنا؟ Le passé composé. علاش il est composé d'un auxiliaire. ها هو كما كنشوفوا هنا. بحال مثلا هذا le passé composé d'un auxiliaire. هذا l'auxiliaire avoir plus le participe passé. داكشي علاش كنقولوا le composé de 2 éléments. D'accord? نديرو les verbes sont conjugués. Les verbes sont conjugués au passé composé. في الماضي المركب sont conjugués au passé composé. في الماضي. Ça fait? À quel groupe appartiennent-ils؟ يعني كينتميو لأي مجموعة كينتميو هاد الأفعال؟ قلنا ce sont des verbes du troisième groupe. Ça fait? Ils appartiennent يعني les verbes كينتميو ils appartiennent au troisième groupe bien sûr. Au troisième groupe المجموعة الثالثة. Leurs participes passés sont-ils formés de la même manière؟ قالك البارتيسيب باسي يعني ديال هاد الافعال المجموعه الثالثه واش مكونه يعني بنفس الطريقه، واش عندهم لو ميم بارتيسيب. باغ اكزومبل نشوفوا هنايا لي فيرب ديالنا هادو كلهم سو سون دي فيرب دو ترويزيام جروب. ونشوفوا البارتيسيب واش كيتشابه واش بحال مثلا هنايا ني شنو عنده او اكسون، هنا غوسو عنده او، هنا il a pris عنده اس، sont venus عنده او، هاد الاس ديال بلوريال لحقاش مصرف لنا مع اتر. هنايا ils ont découvert هذا عنده ERT في التالي. هادو كلهم نفس المجموعة ولكن شتي كل واحد لو participe passé ديالو كي داير. يعني ils sont différents. Ils ont des participes passés différents. D'accord? ماشي العكس ديال المجموعة الأولى. المجموعة الأولى كتلقى كاع الأفعال جميع الأفعال ديال المجموعة الأولى عندهم لو ميم participe E accent بحال هذا. صافي كتلقى manger E accent marcher danser regarder كاع الافعال ديال المجموعه الاولى اللي عندهم ER كتلقى عندهم لو ميم بارتيسيب يعني لي ميم تيرمينيزون.
داكوغ. كذلك بالنسبه لي فيرب دو دوزيام جروب اللي كيتسالاو باي ار وكيتصرفوا لنا بحال فينير، كلهم كتلقى عندهم اي في التالي، جي فيني، جي شوازي، جي. تفهمنا؟ هادو نفس الافعال ديال نفس الافعال ديال نفس المجموعه الثالثه، ولكن كل واحد شنو عنده او، عنده اس، عنده او ار تي، عنده اي، عنده شتي. دونك غنديرو ils ont des participes passés différents. صافي غنديرو نو. قالك واش متشابهين، غنديرو في الاول بعدا نو ما كيتشابهوش. ils ont ياك ils ont عندهم des participes passés مختلفة différents. ils ont des participes passés كي دايرين différents ما كيتشابهوش، كل واحد وعنده البارتيسيب باسي ديالو خاص به différents. d'accord. avec quel auxiliaire sont-ils conjugués؟ يعني شنو هو الاوكسيليير اللي مصرفين معاهم هاد الافعال، واش اتر ولا افوار؟ كما كنشوفوا عندنا هنا مصرفين معاهم بجوج. شتي ها هو هذا مع اتر، هذا مع افوار، هذا مع افوار، هذا مع اتر، هذا مع افوار. صافي غادي نديرو ils sont conjugués avec les deux auxiliaires. Les deux auxiliaires, être et avoir. D'accord? هنا عندنا je retiens. Le passé composé est formé de l'auxiliaire avoir ou être au présent et du participe passé du verbe conjugué. هذه ديجا شفناها مع الافعال المجموعه الاولى ومع الافعال المجموعه الثانيه في باسي كومبوزي. قلنا باسي كومبوزي مركب على حقاش كيكون مصرف مع افوار و اتر كنصرفوهم في لو بريزون كنزيدو البارتيسيب باسي دو فيرب كونجوغي. صافي. لا تيرمينيزون دو بارتيسيب باسي ديبون دو جروب دو فيرب، يعني على حساب، يعني كتعتمد لنا لي تيرمينيزون كتعتمد لنا على حساب النوع ديال المجموعه ديال الفعل، واش اولى ولا ثانيه ولا ثالثه. بحال هنا المجموعه الاولى كما ديجا وشرت لكم كتكون عندها او اكسون، دوزيام جروب كتكون بارتيسيب باسي عنده اي، تروازيام جروب كيكونوا مختلفين، كل فيرب شنو كيكون عنده. كاين اللي كنلقاو عنده اي، كاين اللي كنلقاو عنده او اس تي او بيان او، بحال ني جو سوي ني، هذا واخا فيرب ديال تروازيام جروب عنده او اكسون. داكوغ. Pour retrouver la terminaison du participe passé des verbes du troisième groupe, il faut le mettre au féminin. يعني باش نلقاو البارتيسيب باسي ديال داك الفعل ديال التروازيام جروب اللي عطينا نصرفوه كنديروه في الفيمينا. بحال هنايا faire fait fait. ملي كنلقاو الفيمينا كيبان لنا شنو هو لو بارتيسيب، كنحيدو داك الاو كتبقى لنا في جي في. داكوغ. mettre مي ميز كنقولوا جي مي، هكا كيكون participe passé ديالو اي اس. vivre le verbe vivre، vécu vécu، j'ai vécu عشتو. صافي كنديرو في الفيمينا ونحيدو الاو كيبقى لنا هكا. entendre la même chose، entendu entendu، dire dit dites، dites حيدنا لها الاو بقات لنا دي، j'ai dit tu as dit il a dit. offrir offert offerte. شتي لي بارتيسيب باسي كيختلفوا من فعل الى اخر. هنايا اوفير رجعناها اوفيرت وحيدنا لها الاو بقات لنا اوفير. الي هيا الي بالفيمينا كتكون عندنا دو زو كنحيدو وحده كتبقى لنا هذا. داكوغ. هكا باش تعرفوا لي بارتيسيب باسي ديال افعال المجموعه الثالثه. داكوغ. صافي هذه هي لاباج ديالنا ساليناها. ندوزو لا باج سويفونت.